بسم الله الرحمٰن الرحيم سهڻو پروگرام پيارو پروگرام سرتيون ۽ سينگار انهي سان گڏ آئون اوهان جي پنهنجي نسرين ناز اوهان جي خدمت ۾ حاضر آهيان. ٻيو خبر ڪيئن آهيو ٺيڪ ٺاڪ سڄو هفتو ڪيئن گذريو مون کي توهان کي ياد ڪندي ڪندي گذريو آهي هر ڏينهن ياد ڪندي آهيان ته جلدي جلدي ڏينهن گذرن جي مان پنهنجي سهڻين ڀيڻن ڀائرن ۽ ٻچڙن سان ملان ۽ انهن جون مٺڙيون مٺڙيون ڳالهيون ٻڌان. اڄڪلهه الائجي ڇا ٿي ويو آهي ڪڏهن ڪو شخص بيمار ٿيندو هو پنهنجن ۾ يا پراون ۾ ته هر ماڻهو انهن کي پڇڻ جي لاء ويندو هو پر اڄڪلهه وري چون ٿا ته نه ڀلي ٺيڪ ٿئي ان کان پوء اسين ڏسڻ وينداسين پر منهنجي خيال ۾ اها ڳالهه غلط آهي. يا ڪو پريشان آهي ڪا به ان کي پريشاني آهي ته اسان کي هميشه پريشانين ۾ شامل ٿيڻ کپي. ڇو جو پريشاني اسان جي چوڻ سان هو ٺيڪ به نه ٿيندو، ٺيڪ پنهنجي وقت تي ٿيندو، پر هن جي دل هيڏي وڏي ٿي ويندي هلي. هو انهي لاء هو سوچيندو ته هزار ڪم ڇڏي ڪوئي ته منهنجو آهي، جيڪو مون کي پڇڻ آيو آهي، مون کي ڏسڻ آيو آهي ته انهي ۾ ئي هن جي خوشي جي هڪڙي انتها هوندي. تنهن ڪري چوندس ته هميشه ڏکن ۾ شامل ٿيندا ڪيو. خوشين ۾ ته هر ڪو گڏ آهي، پر مزو انهي ۾ آهي جڏهن اسان ڪنهن کي ڏک ۾، پريشاني ۾ ۽ ڪنهن تڪليف ۾ اسان هڪ ٻئي کي ياد ڪيون ۽ اهي ويڇا نه ڪيون. ڇو جو خوش جڏهن خوشي ۾ ماڻهو وڃي ٿو ته پوء چئي ٿو مون کي ته فلاڻي ٽيم مان بيمار هيس يا پريشان هيس، ڪنهن مون کي پڇيو به ڪونه ۽ اڄ آيو آهي ته منهنجي خيال ۾ اها شڪايت به ان کي نه رهندي. پنهنجي پياري پروگرام جي شروعات ڪيان ٿي ۽ شروعات هميشه جيان جلدي جلدي ڪيان ٿي. پنهنجي سهڻين جو تعارف ڪرائيندس ۽ منهنجي سهڻيون منهنجي شاهده ويٺي آهي ماشاء الله الله پاڪ زندگي ڏيس مسڪراهٽ لاجواب ادي شبانه الله زندگي ڏيس ادي نازيه ۽ ان جي ڀر ۾ منهنجي سهڻي جنهن چوندا آهن سهڻن جي سردار ادي سڪينه الله پاڪ خوش رکيو سدا سلامت هجو ۽ هيڏانهن منهنجو ڍولڪ تي ويٺو آهي اڄ پيارو ڀاء ادا احسان ادا احسان سان اڇا سمجهي ويو منهنجو چوڻ جي به ضرورت ناهي ادا نياز ۽ اڄ اسان وٽ جيڪا خوبصورت شخصيت خوبصورت سنگر ۽ جهڙي الله پاڪ هن کي سونهن ڏني آهي جهڙو اخلاق ڏنو اٿس ۽ تهڙو الله پاڪ ان کي آواز ڏيندو آهي ۽ اها هڪڙا قدرت جي طرفان هڪڙي دين هوندي آهي جيڪا رب سائين ڪنهن کي ڏيندو آهي ۽ اها آهي نه نه اتان هيڏا ڏسي ورتو اڇا سني جا جي سني ميراني ۽ سني ميراڻي جا دوست ايترا ويٺا آهن ايترا ويٺا آهن جو پري کان چون ٿا ته سني ميراڻي ۽ سني انهن جا ٻار به بيٺا آهن سني ايترا ايترا ڄاڻ سڃاڻ الله پاڪ زندگي ڏي ۽ خوبصورت گيت اسان سني کان ٻڌنداسين پر پنهنجي پياري پروگرام جي شروعات ڪيون ٿا شروعات هميشه وانگر ادي سڪينه کي ٿا چئون. ادي بس اڄ آيا آهيون خير سان الله ڪري زندگي سڀ الله جي هٿ ۾ آ. بلڪل. او آئو مشڪل ڪشا ڪي شان سنو علي هي بولتا قرآن سنو آئو مشڪل ڪشا ڪي شان سنو علي هي بولتا قرآن سنو حيدر مولا علي مولا حيدر مولا علي مولا آئو مشڪل ڪشا ڪي شان سنو علي هي بولتا قرآن سنو حيدر مولا علي مولا حيدر مولا علي مولا. او الله ڪي گهر ۾ علي ڪي آمد هي خدا ڪي گهر ۾ شهادت هي علي ڪا نعرا دلو ڪي طاقت هي علي ڪا ذڪر عبادت هي علي ڪا ذڪر عبادت هي. ميري ملت ڪي نوجوان سنو علي هي بولتا قرآن سنو ميري ملت ڪي نوجوان سنو علي هي بولتا قرآن سنو حيدر مولا علي مولا حيدر مولا علي مولا. او علي. वली को उठा के हाथों में नबी ने सबको बताया, जिसका मैं मौला उसका अली मौला, नबी ने सबको दिखाया, नबी ने सबको दिखाया। मेरे ये दीन का ऐलान सुनो, अली ये बोलता कुरान सुनो। मेरे ये दीन का ऐलान सुनो, अली ये बोलता कुरान। ओ हैदर मौला अली मौला, हैदर मौला अली मौला। ओ आओ मुश्किल कुशा की शान सुनो, अली ये बोलता कुरान सुनो। आओ मुश्किल कुशा की शान सुनो, अली ये बोलता कुरान। ओ हैदर मौला अली मौला, हैदर मौला अली मौला, हैदर मौला अली मौला, हैदर मौला अली मौला। बेशक बेशक, जॾहिं अली जो ज़िक्र थिए थो त बसि माण्हू चए थो सॼो ॾींहुं पियो थिए, ऐं वाकई असांजे दिलि में छा पर असांजी नस नस में समायल आहे। काल्ह कंहिं मिठड़ी प्यारी सोणी भेण जी मुंहिंजी गुलनाज़ टंडो लयार खां, मोमल, मुंहिंजी मोमल राणी। हलो अस्सलाम वालेकुम मोमल। वालेकुम सलाम। अपी, कहिड़ा हाल आहिनि? ठीक आहियो? बिल्कुलु ठीक ठाक। मुंहिंजी मोमल कीअं आहे? मां ठीक आहियां अल्हम्दुलिल्लाह। ऐं मोमल छा यादि कयो आहे? बसि ॿ लाइनियूं ॿुधाईंदमि सॉन्ग जूं। सिर्फ़ ॿ लाइनियूं? जी जी, चलो ॿियनि खे बि वारो ॾियणो आहे न। हा, इहा बि ॻाल्हि सही आहे, इहो समझदार माण्हू जो कमु आहे। माशाल्लाह वॾी समझदार आहीं, जंहिंजे करे ॿ लाइनियूं ॿुधाए छॾ। हा, जहिड़े रंग जा जोड़ा पाई अला सुहिणो लॻंदो आहीं, असीं प्यार जी मेहंदी तुंहिंजे हथनि ते लाए वेंदासीं, असीं सभ जे साम्हूं तोखे पंहिंजो बणाए वेंदासीं। जी अपी, हेलो। माशाल्लाह माशाल्लाह, इहो त सॼो मुंहिंजी मूमल ते हुयो। मुंहिंजी मूमल जहिड़े बि रंग जो वेस पाए त वाह वाह लॻे। प्रोग्राम कीअं थो लॻे मुंहिंजी मूमल खे? ऐं लाइन हेॾां होॾां थी वञे। ऐं मां ॾिसां पई त लाड़काणे खां अदा अब्दुल हादी बुगटी, ऐं है हिन पासे अब्दुल अलीम वेठो आहे, इन पासे अब्दुल समी वेठो आहे, ऐं ॿई ज़िद पिया कनि। अच्छा, अदी बि नज़र अची पई, अदी पंहिंजी फरमाइश ॿुधाए पई। जी जी अदी, तव्हांजी फरमाइश मां ज़रूरु पूरी कराईंदुसि। ऐं हिननि ॿचड़नि जे नाले ते अलाह पाक तव्हांखे किरोड़े ख़ुशियूं नसीब कंदो। ऐं मां ॾिसां पई त सभु ख़ुशि लॻा पिया आहिनि, छो जो नंढड़नि जी ख़ुशी अचण वारी आहे। इंशाअल्लाह इहा ख़ुशी हमेशह हमेशह बरक़रार रहंदी अदा तव्हांजे दर ते। ऐं पर असांखे तव्हांखे ख़बर आहे त असां वटि केॾो सुहिणो फ़नकार वेठो आहे, ऐं इन फ़नकार खे जेसीं असां वटि केरु अचे न, असां हुनखे वेहण न ॾींदा आहियूं। सनी, तव्हांखे ख़बर आहे न? ऐं तव्हांजा लख कुर्ब जो तव्हां असां वटि आया आहियो। ऐं तव्हां असांखे छा ॿुधाईंदो अॼु? मुंहिंजो सनी छा ॿुधाईंदो? जी आबा, बिल्कुलु। पहिरियां त तव्हां सभिनि जी वॾी महिरबानी जो तव्हां मूंखे दावत ॾिनी, पंहिंजो पंहिंजे घर आहे। प्रोग्राम में घुरायो। ॾाढी ख़ुशी थी रही आहे। अॼु काफ़ी अरसे खां पोइ, तक़रीबन 1.5 साल खां पोइ मां पोइ तव्हां आया आहियो। हा, ऐं हींअर मुंहिंजो नओं गीत आहे, स्पेशली तव्हांजे प्रोग्राम जे लाइ ठाहियो आहे। उमेद त तव्हांखे ज़रूरु पसंदि ईंदो। ज़रूरु। तव्हां सभिनी जी नज़र। ड्राइवर कार सजण जे घर था हलूं, हाणे मोटाए ड्राइवर कार सजण जे घर था हलूं, हाणे फेराए ड्राइवर कार सजण जे घर था हलूं। थींदा रहंदा पिया कम कार, थींदा रहंदा पिया कम कार सजण जे घर था हलूं, हाणे मोटाए ड्राइवर कार सजण जे घर था हलूं, हाणे फेराए ड्राइवर कार सजण जे घर था हलूं। थींदा रहंदा पिया कम कार, رهندا پيا ڪم ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي موٽائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. سڪ ساڙي پئي ٿي اندر کي، او ڏٺي ڏينهن ٿي آهن دلبر کي. سڪ ساڙي پئي ٿي اندر کي، او ڏٺي ڏينهن ٿي آهن دلبر کي. مون کان صبر نٿو ٿئي يار، او مون کان صبر نٿو ٿئي يار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي موٽائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. اڄ شام سڄڻ جي نالي، او هر چيز ڪيون ٿا حوالي. اڄ شام سڄڻ جي نالي، او هر چيز ڪيون ٿا حوالي. دل کولي ڪرڻ ديدار، دل کولي ڪرڻ ديدار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي موٽائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. منهنجي ابراهيم سان دل آ، ٿي پيو ملڪ تي مان پاڳل هان. منهنجي ابراهيم سان دل آ، ٿي پيو ملڪ تي مان پاڳل هان. سچو مون سان آهي دلدار، سچو مون سان آهي دلدار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي موٽائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. ٿيندا رهندا پيا ڪم ڪار، ٿيندا رهندا پيا ڪم ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي موٽائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي موٽائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. هاڻي ڦيرائي ڊرائيور ڪار، سڄڻ جي گهر ٿا هلون. واھ واھ زبردست. ۽ حقيقت به آهي اهي خفات زندگي سان گڏ آهن ئي آهن. ڪم ڪڏهن کٽڻ جا ناهن ۽ ٽائيم ڪڍي ماڻهو هڪ ٻئي سان ملي اها محبت وڌندي آهي. ڪال آهي مائزه منهنجي ڀيڻ جي گلشن حديد کان. هلو اسلام عليڪم مائزه. وعليڪم السلام ابا ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ منهنجي مائزه ڪيئن آ پروگرام ڪيئن ٿو لڳي؟ ڏاڍو زبردست آ پا توهان اسٽارٽنگ ڏاڍي زبردست طريقي سان ڪندا آهيو آپا توهان ڏاڍا پيارا پيا لڳو ماشاءالله سان. الله جو هي توهان جي محبت آهي توهان جو پيار آهي ۽ جي چوندا آهن جنهن کي انتظار هوندو آهي نه مون کي توهان جي ڪال جو انتظار ۽ توهان جي مٺڙن ٻولن جو انتظار رهندو آهي ته. ۽ مان به پورو هفتو انتظار ڪندي آهيان توهان شو اچي ئي مان ڪال ڪيان. الله سائين الله سائين توهان کي سلامت رکي اها هڪڙي محبت آهي پيار آهي. آپا سهرو سهرو ٻڌايان ٿي توهان کي ٿورو. ائي ٿورو ڇو گهڻو ٻڌايو ٻڌايو. آپا مان توهان کي سهرو ٿي ٻڌايان اڄ پنهنجي سئوٽ ثاقب جي لاء ٿي ٻڌايان. ماشاءالله ماشاءالله ثاقب خوش پر اسان به خوش. جي ٻڌو جو. بسم الله. الله رنگ لاوئي ثاقب مولا رنگ لاوئي الله رنگ لاوئي ثاقب مولا رنگ لاوئي امان the دعا هووي بابا ميندي لاوئي بابي the دعا هووي چاچا ميندي لاوئي الله ثاقب الله رنگ لاوئي تيڪون مولا رنگ لاوئي آپا ايترو ئي. ماشاءالله ماشاءالله جيڪي به منهنجا ٻچڙا ڏسن پيا مولا الله رنگ لائيندو انهن کي جيئن مان ڏسان پئي نوشهره فيروز کان جيڪو آهي زبير ننڍڙو ٻچڙو آهي اهو گهوٽ ٿيو ويٺو آهي پاسي کان ان جا ننڍڙا ننڍڙا دوست ويٺا آهن انهي انتظار ۾ ته هاڻي ڄاڻ نوٽن جا هار پيا ائين آهستي آهستي اسين کسڪائينداسين ۽ انهن جي خوشي آهي. ۽ وڳڻ شهر کي ساڄي کي سجائي ڇڏيو اٿن بتيون پيون لڳن شاميانا پيا لڳن عثمان اشفاق قهري جي شادي آهي. اشفاق ڏاڍو خوش پيو نظر اچي پر مصروف ڏاڍو لڳو پيو آهي. ڀئي ڪڏهن ته گهوٽ کي به ويهڻ ڏيندا ڪيو. ڇو جو منهنجون سرتيون ان جي لاء سهرا چونديون. علي جان. جي اشفاق جو سهرو ادي ضرور چيو ۽ علي جان علي شان به پروگرام کي ڏسي رهيا آهن. توهان کي به لکين مبارڪون هجن. بسم الله. ها سوري. اسان جو اشفاق پهچي ويو آهي اشفاق پهچي ويو آهي اشفاق سامهون بيٺو آهي اشفاق تنهنجو سهرو چورائجي ٿو. ها بلڪل علي جان علي شان. ۽ اشفاق. اشفاق واه واه. او گانو چمڪي گانو چمڪي علي جان منهنجو مرڪي مامني تو لڳاريان دا چاچني تو لڳاريان دا گانو چمڪي گانو چمڪي علي شان منهنجو مرڪي مامني تو لڳاريان دا چاچني تو لڳاريان دا او مامني تو لڳاريان دا چاچني تو لڳاريان دا. او هار جوڙائي ڏي راڄ جا راڻا او هار جوڙائي ڏي راڄ جا راڻا گانو چمڪي گانو چمڪي اشفاق منهنجو مرڪي ممني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان ٿا ممني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان او گانو چمڪي گانو چمڪي ٻچڙو منهنجو مرڪي آء مامني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان ٿا مامني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان ٿا. او سهرو گهرائي ڏي راڄ جا راڻا او سهرو گهرائي ڏي راڄ جا راڻا گانو چمڪي گانو چمڪي زبير منهنجو مرڪي مامني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان ٿا مامني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان ٿا. او دوري جوڙائي ڏي راڄ جا راڻا او دوري جوڙائي ڏي راڄ جا راڻا گانو چمڪي گانو چمڪي سمير منهنجو مرڪي ممني تو لڳاريان ٿا چاچني تو لڳاريان ٿا. ماما، چاچا، ماسيون، ماميون انهن ڏينهن جو انتظار ڪنديون آهن ته خير سان اهي ڏهاڙا اچن ۽ اسان هار کڻي وڃون ۽ گهوٽ ماما ته چوندا آهن ته مان پنهنجي ڀائٽي کي جيڪو آهي سو موڙ ٻڌان. اهي ڏينهن الله سائين سڀنين کي ڏيکاري خوشين جا آهن ڏينهن. او ٽنڊي ڄام کان مان ڏسان پئي منهنجو پيارو پيارو ڀاء ادا منور علي شيخ السلام عليڪم ادا ڪيئن آهيو توهان خوش چاڪ چڱا ڀلا توهان جا لک ٿورا جو اسان جو پروگرام ڏسي رهيا آهيو هي سڄو پروگرام توهان جو توهان جي ٻچڙن جي نالي تي آهي ڪافي دير کان وٺي ڪوشش ڪن پيا پر ڪال نٿي لڳي ۽ اسان سڀ هڪ ٻئي سان گڏ آهيون هاڻي مان ڏسان پئي ته حيدرآباد کان منهنجي مٺڙي پياري ڀيڻ رضوانه رضوانه پروگرام کي ڏسي رهي هئي پر رضوانه هڪڙو منٽ بيهجو مان ڪال اٽينڊ ڪري وٺان هلو اسلام عليڪم منهنجي نسرين سومرو منهنجي نالي ڀائي شڪارپور کان اسلام عليڪم نسرين. آپا اسلام عليڪم. وعليڪم السلام منهنجي نسرين ڪيئن آ پروگرام ڪيئن ٿو لڳي. لائين هيڏانهن هوڏانهن ٿي وئي. گرميون ته اڃا هاڻي مس مس شروع ٿيون آهن. اڳتي ڇا حال ٿيندو اسين پنهنجي ڀيڻين سان ڳالهائي سگهنداسين الائي نه. ۽ مان ڏسان پئي ته جيڪي آهن سي عبدالسميع عبدالسميع ڏسي پيو ۽ ضد پيو ڪري ته منهنجي نالي تي سهرو ڇو نه چورايو سميع. بلڪل ادي تنهنجو نالو به کنيو ۽ هاڻي وري به کڻندي ۽ مان ڏسان پئي جيڪي منهنجا ٻچڙا آهن ۽ اڪثر مان ويندي آهيان ته پوء مونکي چوندا آهن توهان اسان جو نالو ڇو نه کنيو ڇو نه کنيو ته مان چوندي آهيان ته بيٽا پروگرام هي توهان جو آهي ته ادي واريون به ناراض نه ٿين ۽ دبئي کان دبئي شارجا مان منهنجو مٺڙو پيارو ڀاء سندر ڀنگوار اهو به اسان جي پروگرام کي ڏسي رهيو آهي ڪافي دير کان وٺي ٽرائي ڪري پيو ته نمبر ملي وڃي او سڌير ميرالي ها بابا اڄ ميراڻي آيا آهن ته ميرالي ڏسندا اختيار ميرالي جي سڀ ڏسن پيا ۽ مون کي ڪافي دير کان وٺي مان ڏسان پئي ته سڌير ۽ اختيار ويٺا هيا ۽ لڪي لڪي سني کي ڏسي رهيا هئا ته ۽ انهي جي خوشي ۾ انهي خوشيء ۾ ڇو نه سني آيو آهي ۽ منهنجون اديون به حيدرآباد کان چانهه نه پيتي اٿو نه صبح جو ناشتو به نه ڪيو آهي تنهن جي ڪري ڇا ياد ڪنديون انهن کي مان ناشتو ٿي ڪرايان ۽ چانهه ٿي پياريان توهان به چانهه پيئندو نه ضرور ٺيڪ آهي تنهن جي ڪري وٺان ٿي ٿوري دير جي لاء بريڪ ويس آيس پر ساڳي ڳالهه توهان هتي جو اتي ئي ويٺا هججو. Welcome back موٽي آيس جلدي جلدي موٽي آيس ۽ کائي پي ۽ مان توهان کي به ڏسان پئي ته توهان ته ها توهان ته گهڻيون شيون کائي ويٺا آهيو اڄ ڏسان پئي مڇي جي خوشبو پئي اچي ۽ جهينگا به ٺاهيا آهن جهينگن جا پڪوڙا پيا ٺهن خوشبو هيستائين پئي اچي ۽ ماشاء الله اهي شيون ته ڪڏهن ڪڏهن نصيب وارن کي ملنديون آهن ۽ چوندا آهن جنهن گهر ۾ مڇي هوندي آهي ان ۾ رزق پاڪ الله پاڪ وڌائيندو آهي ۽ جوهر ڪامپليڪس کان محمد عمر اهو به پروگرام ڏسي رهيو آهي ڏاڍو نچي پيو ڳائي پيو ۽ ان کان سوا وڳڻ ۾ الله وڳڻ ۾ ته ديڳيون پيون وڃن سو ديڳيون ته پهچي چڪيون آهن ۽ ان کان پوء اڃا به ديڳيون وڃن پيون شاميانه اشفاق ڪهيري جي شادي آهي ۽ شادي به ماشاء الله الله پاڪ انهن کي ڪروڙين خوشيون نصيب ڪري هر دل جي خواهش پوري ڪري ۽ ان کان سوا اسد پنهيار اهو به حيدرآباد کان اسان جي پروگرام کي ڏسي رهيو آهي توهان جا لک ٿورا وڏي مهرباني پروگرام ڏسندا رهيو پر پهرين ڪال آهي هلو اسلام عليڪم. وعليڪم السلام ڪهڙا حال آهن ادي ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ سيما انور منهنجي منهنجي ڀيڻ ڪٿان پئي ڳالهائي. حيدرآباد مان. حيدرآباد کان منهنجي سيما سيما ڪيئن آهيو توهان. الحمدلله توهان ٺيڪ آهيو. شڪر الحمدلله پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي سيما کي. زبردست نائيس. ها ۽ ۽ انهي ۾ نائيس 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 ڪو سهرو ٻڌائي ڇڏيو ڪجهه به ٻڌايو نائيس. سهرو لازمي سهرو ٻڌايان نه نه ضروري نه نه ضروري نه ڪجهه به ٻڌايو. اڇا ڪجهه به ٻڌايو ها. اڇا دل جي ويران رڙندي واه واه ڪڪر بانورا ٿورڙو هي وسين ها ته ڇا تي ٿئي. ٿورڙو هي وسين ها ته ڇا تي ٿئي. بانورا تون سڙيء دل مٿان. ڇانورو هي رهين ها ته ڇا ٿئي ٿيو. سيما سيما ايڏو خوبصورت توهان گيت ٻڌايو آهي جو منهنجي سڀ ڀيڻيون چپ ٿي ويون پر جيڪي به منهنجا ڏسڻ وارا آهن ۽ مان توهان کي چوندس خاص طور تي توهان کي مان چوان ٿي ته اسان کي توهان ڪال ڪندا رهو ۽ اهڙا خوبصورت مٺڙا مٺڙا ٻول ٻڌائيندا رهندا ڪيو ۽ اسان جي پروگرام ۾ به اچو. لائين هيڏانهن هوڏانهن ٿي وئي سيما هاڻي توهان کي سهرو ٿي مان ٻڌرايان اشفاق جو اشفاق اشفاق ايڏي تڪڙ نه ڪيو ها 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 بلڪل بلڪل مان ٻڌرايان ٿي ادي سڪينه. اري اشفاق منهنجو مور وا سڀني کان زور وا ڀيٽ ڪيو ته به ڪنداسين الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين اشفاق منهنجو مور وا سڀني کان زور وا ڀيٽ ڪيو ته به ڪنداسين الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين سس سوري کي وڻيو آ سالن چونڊي چونڊي کنيو آ. او سس سوري کي وڻيو آ. او سالن چونڊي چونڊي کنيو آ. اشفاق منهنجو مور آ سڀني کان زور آ ڀيٽ ڪيو ته به ڪنداسين الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين. او هار گهرايم سون جو، سون اشفاق تنهنجو شان وا. هار گهرايم سون جو، سون ٻچڙا تنهنجو شان وا. اشفاق منهنجو مور آ، سڀني کان زور آ. ڀيٽ ڪيو ته به ڪنداسين، الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين. ڀيٽ ڪيو ته به ڪنداسين، نعرو وڳڻن ۾ هلنداسين. او ڀيٽ ڪيو سڀ ڪنداسين، نعرو وڳڻن ۾ هڻنداسين. اشفاق منهنجو مور آ، سڀني کان زور آ. ڀيٽ ڪيو ته به ڪنداسين، الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين. او توري گهرايم سون جي، سون ٻچڙا تنهنجو شان آ. او توري گهرايم سون جي، سون ٻچڙا تنهنجو شان آ. اشفاق منهنجو مور آ، سڀني کان زور آ. ڀيٽ ڪيو سڀ ڪنداسين، الله الله ڀيٽ ڪيو سڀ ڪنداسين. او سس سوري کي وڻيو آ، سالن چونڊي چونڊي کنيو آ. او سس سوري کي وڻيو آ، سالن چونڊي چونڊي کنيو آ. اشفاق منهنجو مور آ، سڀني کان زور آ. ڀيٽ ڪيو سڀ ڪنداسين، الله الله ڀيٽ ڪيو سڀ ڪنداسين. او ڀائي گهرايم سون جي، سون ٻچڙا تنهنجو شان آ. او ڀائي گهرايم سون جي، سون اشفاق تنهنجو شان آ. اشفاق منهنجو مور آ، سڀني کان زور آ. ڀيٽ ڪيو ته به ڪنداسين، الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين. او ڀيٽ ڪيو ته به ڪنداسين، نعرو وڳڻن ۾ هڻنداسين. او ڀيٽ ڪيو ته به ڪنداسين، نعرو وڳڻن ۾ هڻنداسين. اشفاق منهنجو مور آ، سڀني کان زور آ. ڀيٽ ڪيو ته به ڪنداسين، الله الله ڀيٽ ڪيو ته به ڪنداسين. واھ واھ ۽ ان ۾ ڪو شڪ ناهي ته اشفاق اسان جو شهزادو آهي، مورڻ جهڙو آهي، چنڊ جو ٽڪرو آهي ۽ واقعي ڀيٽ جنهن کي به ڪرائڻي هجي اچي ڇو جو سالن چونڊي کنيو آهي. ۽ هاڻي ڏسان ڪاڏي ٿي لاڙو ڪيان ادي ادي سني. جي ابا. بسم الله اچو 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 توهان ۽ ماشاءالله منهنجو سني جو ته ڪو جواب ئي ڪونهي. سني لاجواب آهي ۽ خوبصورت گيت آهن سني توهان جا. جي بلڪل ابا. اڇا جيڪڏهن سني توکي هونئن ڏسجي نه ته لڳي نٿو جهڙو تون شرميلو آهين پر جيڏي مهل ماشاءالله ماڻهو ٻڌي ٿو ته دعا ٿي نڪري ته الله پاڪ نظر کان بچائي. Thank you ابا. بسم الله. پر منهنجون جيڪي سرتيون آهن ته اهي به چون ٿيون ته جي ٻار ته ٻار آهن نه اڄڪلهه شادين جي سيزن لڳي پئي آهي ته سڀنين جي لاء ساڳي ڳالهه آهي ۽ جيڪڏهن هڪڙي جو نالو کڻنداسين ٻئي جو نه کڻنداسين ته ناراض ٿي ويندا هليا تنهن جي ڪري جي. مائيڪ مائيڪ ڪاٿي آ ادي جو. ها ها. رات ونهس ادي زڪيا جي پٽ جو وري اشاءالله ماشاءالله ميندي به اٿس. مولا جوڙي ٻنهي جي سلامت رهي مولا جوڙي ٻنهي جي. اڙي چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. او چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. او اها ڪير آ؟ اسد جي ڀيڻ آ. اسد جي ڀيڻ کي او لک مبارڪون، او لک مبارڪون. اسد جي ڀيڻ کي او لک مبارڪون، او لک مبارڪون. او ڀاء کي ٿي پرڻائي، او راڄ کي ٿي سڏائي. چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. او سلامت رهي مولا جوڙي ٻنهي جي. او سلامت رهي مولا جوڙي ٻنهي جي. اڙي چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. او اها ڪير آ؟ اسد جي ڀاڄائي آ. اسد جي ڀاڄائي کي او لک مبارڪون، او لک مبارڪون. اسد جي ڀاڄائي کي او لک مبارڪون، او لک مبارڪون. او ڀاء کي ٿي پرڻائي، راڄ کي ٿي سڏائي. چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. او سلامت رهي مولا جوڙي ٻنهي جي. سلامت رهي مولا جوڙي ٻنهي جي. او چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. اري چنڊ ۽ چڪور جهڙي جوڙي ٻنهي جي. بلي بلي ماشاءالله جڏهن هڪ جهڙا الله پاڪ جوڙ ٺاهيندو آهي ته اها ئي دل مان هوندي آهي ته الله پاڪ هن جوڙ کي هميشه سلامت رکجانء خوش هجن آباد هجن ڇو جو هڪڙي نئين زندگي جي شروعات آهي ۽ کوڙا شريف کان مان ڏسان پئي ته ننڍڙو محمد ابراهيم آپا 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 ڪري رهيو آهي ۽ چئي ٿو ته منهنجي نالي تي به سهرو ٻڌرايو جي بلڪل انشاء الله هڪ ڏينهن ايندو تون گهوٽ ٿيندي ۽ ادي سڪينه واريون ته سهرا چونديون ئي چونديون آهن ڪالهه ڪي مٺڙي پياري منهنجي سهڻي ڀيڻ جي هلو اسلام عليڪم. ها هلو. ٺيڪ آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ ڪير ٿي ڳالهائي منهنجي ڀيڻ؟ مان سيما ٿي ڳالهايان. سيما ٽي وي جو واليوم ته گهٽ ڪر پاڻ ڪيئن ڳالهايون. ٽي وي جو واليوم گهٽ ڪر. ها ها توهان ٻڌايو منهنجي ننڍڙي جو تحفو. ضرور ٻڌائينداسين ننڍڙي جو نالو ڇا آهي؟ منهنجي ننڍڙي جو آ علي رضا ٻيو آ ازهد علي مصطفيٰ شاهاڻي. علي رضا علي مصطفيٰ شاهاڻي پر علي رضا علي مصطفيٰ تي جيڏي مهل ماء جي نظر پئي ٿي ته ماء دل باغ بهار ٿي ويندي آهي ۽ خير سان طهور به آهن ته ڇا ماء ڳائيندي آ. ها. منهنجي ننڍڙي طور جو ئي گانو چئجو علي مصطفيٰ علي ۽ علي رضا. بلڪل مان ضرور چورائيندس پر پهرين توهان ٻڌايو نه ته توهان هن ڏسو هو چئي پيو امي پهرين تون ٻڌاء. هو ننڍڙو چئي پيو امي امي پهرين تون ٻڌاء ائين نه ٿيندو امي ڇا ٻڌائيندي آ. چاچي مون کي ايندو ناهي هي گانو چوڻ. ۽ ٿورڙو ايندو آ ماشاءالله ايڏڙو مٺڙو پيارو آواز آ يقين آ ايندو هوندو پڪا ئي ڇڏ. لائين به هيڏانهن هوڏي ٿي وئي هلي. سني ڏسو پيا نه. الائي ڇو اسان جون جيڪي ادڙيون آهن حالانڪه روئڻ ڳائڻ ڪنهن کي نه ايندو آهي سڀنين کي ايندو آهي وات ماڻهو جهونگاريندو رهندو آهي ادا نياز به هن ڳالهه تي کلي ڏنو آهي ته واقعي هاڻي منهنجو سني ڇا ٻڌائيندو. هي به نئون گيت آهي ابا سرپرائز گيت انشاء الله توهان کي ضرور پسند ايندو. توهان جا هر گيت لاجواب آهن ائين چئو ئي نه ته ڪو توهان کي پسند ايندو ڪيئن نه پسند ايندو. مهرباني thank you. شهر سڄي کي ٻڌائي پرين، ڀتن تي ڀل لکرائي پرين، جلي ٿو جيڪو جلائي پرين، قسم تي ڪر دل جائي پرين. تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، شهر سڄي کي ٻڌائي پرين، ڀتن تي ڀل لکرائي پرين، جلي ٿو جيڪو جلائي پرين، قسم تي ڪر دل جائي پرين. تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين. گهڻو يار گذاريو ٿي سڪ ۾، گهڻو يار رنو آهين لڪ ۾. گهڻو يار گذاريو ٿي سڪ ۾، گهڻو يار رنو آهين لڪ ۾. ارمان ٿي پورا ويا تنهنجا، لهي سور سمورا ويا تنهنجا. لڙڪ نه هاڻي وهائي پرين، قسم تي ڪر دل جائي پرين. جلي ٿو جيڪو جلائي پرين، ڀتن تي ڀل لکرائي پرين. تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين. اڄ جشن ملهائي تون هڻ جهمريون، غم سارا ڀلائي تون هڻ جهمريون. اڄ جشن ملهائي تون هڻ جهمريون، غم سارا ڀلائي تون هڻ جهمريون. دل کولي خوشيون ڪر پيارا، جيئن خبر پوي گهر گهر پيارا. ڪنهن کان نه تون گهٻرائي پرين، قسم تي ڪر دل جائي پرين. جلي ٿو جيڪو جلائي پرين، ڀتن تي ڀل لکرائي پرين. تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين. پنهنجي واعدي تان جي ڦران دلبر، ان ڏينهن ئي آئون مران دلبر. پنهنجي واعدي تان جي ڦران دلبر، ان ڏينهن ئي آئون مران دلبر. چئي وئي جو وفائي رب جو قسم، ڪبي ڪونه جدائي توکان صنم. مهندي هٿن تي لائي پرين، ڀتن تي ڀل لکرائي پرين. جلي ٿو جيڪو جلائي پرين، قسم تي ڪر دل جائي پرين. تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين، تنهنجو تنهنجو او پرين مان تنهنجو ئي آهيان پرين. ماشاءالله ماشاءالله. اڇا ائين چوانس سني، هو ڏسو سڀ پيا چون ته سني کي چئو اسان سڀ تنهنجا آهيون. Thank you وڏي مهرباني آپا وڏي مهرباني. ڪال آهي ڪي مٺڙي پياري سهڻي ڀيڻ جي. هلو اسلام عليڪم. هلو. هلو. سلام عليڪم. وعليڪم السلام. لائين هيڏانهن هوڏانهن ٿي وئي هلي ۽ وري به ٽرائي ڪريو انشاء الله ملي ويندي ۽ ڇو جو توهان پاڻ ٽي وي جو واليوم وڌائي ٿا ڇڏيو ته انهي ۾ نه توهان ڪجهه ٻڌي سگهو ٿا نه اسين تنهنجي ڪري هميشه مان چوندي آهيان ته واليوم گهٽ ڪيو ڇو جو پاڻ هڪ ٻئي سان ڳالهايون ٿا ۽ ٿي سگهي ٿو توهان جي ذهن ۾ ڪا تجويز هجي ۽ هاڻي منهنجي ڀيڻ ادي سڪينه ماشاء الله ڏٺو ادي سني چئي ڇڏيو مان تنهنجو آهيان سني به اسان جو ۽ اسين سڀ سني جا آهيون بسم الله. اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. ڪپڙن ۾ نٿو ماپان الله ڪپڙن ۾ نٿو ماپان او اها ڳالهه اٿي ٿي آ. اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. او اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. او ڪنهن مور اڃايل کي، ڪنهن رڻ ۾ مليو پاڻي، ڪنهن مور اڃايل کي، ڪنهن رڻ ۾ مليو پاڻي، هر ڏسي نيڻ ٺريا منهنجا، رب آس پڄائي آ. اي نيڻ ٺريا منهنجا، الله رب آس پڄائي آ. او ڪپڙن ۾ نٿو ماپان الله ڪپڙن ۾ نٿو ماپان او اها ڳالهه اٿي ٿي آ. اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. اري اڄ توکي ڏسي سهڻا الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. او اڄ رات نه وڃج تون، قسمت سان مليا آهيون. اڄ رات نه وڃج تون، او قسمت سان مليا آهيون. او هن دم تي بقا ڪهڙو، پل پل جي حياتي آ. هن دم تي بقا ڪهڙو، پل پل جي حياتي آ. او ڪپڙن ۾ نٿو ماپان، ڪپڙن ۾ نٿو ماپان، او اها ڳالهه اچي ٿي آ. اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. اي اڄ توکي ڏسي جاني الله مونکي ڏاڍي خوشي ٿي آ. او هن نياز پتا پيء جي حسرت ۾ عمر گذري، او هن نياز پتا پيء جي او حسرت ۾ عمر گذري. اڙي مونکي تنهنجو قسم آهي الله سڪ تو مان لاٿي آ. مونکي تنهنجو قسم آهي الله. سڪ تو من لاٿي آ. آئي ڪپڙن ۾ نٿو ماپان، الا ڪپڙن ۾ نٿو ماپان. او اها ڳالهه حقيقي آ، اڄ توکي ڏسي جاني الا مونکي ڏاڍي خوشي ٿي آ. او اڄ توکي ڏسي جاني الا مونکي ڏاڍي خوشي ٿي آ. واقعي جڏهن انسان پنهنجي ڪنهن پياري کي ڏسندو آهي ته خوشي ۾ ماپندو ئي ڪونهي، پر وقت ڏاڍو ظالم آهي، وقت نه بيهندو آهي. ڪالهه هڪ مٺڙي پياري سهڻي ڀيڻ جي هلو السلام عليڪم. وعليڪم السلام باجي خوش آهيو ٺيڪ آهيو باجي. بلڪل ٺيڪ ٺاڪ ڪير ٿي منهنجي راڻي منهنجي سهڻي مٺڙو آواز. مان باجي شهزادي ڳالهايان ٿي ڪراچي ڊفينس ڪلفٽن کان. اڇا منهنجي صبا ڪلفٽن کان پئي ڳالهائي صبا ڪيئن آهيو پروگرام ڪيئن ٿو لڳي خوبصورت سهرا. باجي شهزادي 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 اڙي واقعي شهزادي تو آهين به شهزادي. جي باجي ڏاڍو شوق آ تانجي پروگرام ۾ مهتاب بلوچ به ڳائيندي اها به نٿي هاڻي ڇو ڀلا. بس اديون اچي ويون آهن ادي سڪينه واريون اها به ايندي ڪوئي مسئلو ناهي هر ڪنهن انسان جو جيڪو آهي نه پنهنجو آهي ادي به ايندي هي به ايندي ڪوئي مسئلو ناهي پر توهان ڪجهه ٻڌايو. مونکي شوق آ توهان سان ملڻ جو ڏاڍو شوق. پوء اچي وڃو هي اسان جو ننڍڙو گهر آ. توهان چوندو ته مان ايندم نه ڀائو وارن کي چوندو ته مونکي ايڊريس ڏيندو ته مان. آئي هائي سڀاڻي اچ تون اها ڪا ڳالهه آ مان وڃان ئي نٿي مان هتي ويٺي تنهنجو انتظار ڪيان تون سڀاڻي اچ. باجي مان سڀاڻي شو ۾ اچي وينديمانء جائي ۾ به اينديمانء. مان جائي ٿي چوان مان قسم کڻي ٿي چوان تون اچ ئي ضرور اچ. مون کي ڏاڍي باجي سڪينه وڻندي آ تون وڻندي آ مهتاب بلوچ وڻندي آ. پوء شهزادي مان سڀاڻي تنهنجو انتظار ڪندس شدت سان منهنجي دل نه ٽوڙجانء. ۽ انشاء الله اسان سڀاڻي شهزادي جو انتظار ڪنداسين الله ڪندو منهنجون اهڙيون سهڻيون سرتيون ۽ مان پاڻ چوندي آهيان ته جيڪي به توهان ڀينرون ڏسو پيا ڀائر ڏسو پيا پنهنجي ٻچڙن کي وٺي اچو هي پروگرام هي توهان جو آهي ۽ جي مون سويري ڳالهه ڪئي ته وقت ڏاڍو ظالم آهي حقيقت ۾ به ظالم آهي اهو بيهي ڪونه ٿو ڏسو نه ٽڪ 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 لڳي پئي اٿس ۽ پڄاڻي تي ۽ غلام فريد جي شادي به لڳي پئي آهي ۽ ادي شهزادي جيڪو چيو ته اسان کي به تياري آهي ڀيڻ ته غلام فريد جو سهرو چونداسين اهي نوناري آهن ها ها بلڪل بلڪل شهزادي وڳا تيار ڪري ٻاهر ڪڍي رک اسين ڄاڻ پهتاسين تنهن ڪري ٻڌرائيندس غلام فريد جو سهرو ادي سڪينه ٻڌائيندي ۽ مان اهو چوندس ته پاڻ ۾ ڪا جدائي ڪانهي انشاء الله سڀاڻي وري گڏ آهيون ساڳي ٽائيم تي توهان جو انتظار مونکي رهندو توهان جي ڪالن جو انتظار رهندو وري ڪنهن سهڻي پياري مهمان سان سني توهان جا لک ٿورا توهان جو پنهنجو پروگرام آهي هاڻي ڏيڍ سال نه لڳائجو. نه نه آپا انشاء الله هاڻي ضرور جلدي جلدي اچجو پروگرام ۾ اچي. ادي سڪينه. اڙي بي وفا يار جو ديدار ڪبو ڇا. بي وفا يار جو ديدار ڪبو ڇا. جيڪي نه قدر قرب جو سو.